هل پنهل ري ٻڌي ٿو آڇا دلبر هڪڙو ڏک ڏيو سهندو رهي. پريشان ويٺو آهين خير ته آهي پري کان ڏٺم مان چيو اڙي آهي ته مارو يار امير پر ويڌن الائي ڪهڙي اٿس مان چيو وڃي پڇي ٿو وٺانس. ويٺو آهيان ائين ئي مڙئي سوچون زماني جون. ها. ۽ غربت جون مهانگائي جون. اهو ته آهي. ها انهي تي وري هڪڙي ڳالهه مون کي ياد اچي وئي. هڪڙو انگريز آيو هڪڙي سنڌي وٽ. اڇا. ها سنڌي کي ڏسي پريشان ٿي چيائين يار ڳالهه ٻڌ. ها. اسان جو هڪڙو مزور 35 ڊالر ڪمائيندو آ هڪڙي مهيني ۾ تنهن ۾ 20 ڊالر خرچ ڪندو آ باقي هو 25 ڊالر معنيٰ بچائي رکندو آ. اڳتي ڪم ايندو. ها سنڌي پڇيس ڀلا اهو 20 ڊالر خرچ ڪٿي ڪندو آ؟ چيائين اهو اسان جي حڪومت ناهي ٻڌائيندي. بس ڳالهه به ايتري. چي اسان جو هڪڙو ايم پي اي صاحب 50 هزار پگهار کڻندو آهي هڪڙي مهيني ۾. اهو ڪير پيو ٻڌائيس؟ سنڌي پيو چئيس. سنڌي معنيٰ انگريز کي وري چئي پيو. ها سنڌي. ها وري انگريز کي جواب پيو ڏي. ها ها. ته معنيٰ هن معنيٰ ٻڌايس چي اسان جو هڪڙو ايم پي اي صاحب 50 هزار پگهار کڻندو آهي هڪڙي مهيني ۾. ها. ها ۽ خرچ ڪندو آهي ڏيڍ ڪروڙ روپيا. هو انگريز ڪرسي کان ٽپو ڏئي ويهي رهيو. What nonsense who are you ڄٽ جا پٽ ڇا ٿو چئين سمجهي ته پريشان ٿي انگريز ويهي رهيو ته 50 هزار روپيا مهينو پگهار ۽ ڏيڍ ڪروڙ روپيا خرچو مسئلو ڇا آهي چئي ڀلا اهو ڏيڍ ڪروڙ خرچ ڪيئن ۽ ڪٿي ٿو ڪري سنڌي جواب ڏنو چئي اسان واري حڪومت ناهي ٻڌائيندي اها معنيٰ اسانجي قوم ۽ اسانجو ملڪ الله حياتي ڏيس هڙ کائو ويٺا آهن نڀاڳا مار خدا جي پئي هن غريبن جو مال راشن سڀ معنيٰ کائي ويا او يتيمن جا جيڪي هو فطرن زڪواتن وارا پئسا اهي به کائي ٿا وڃن خدا انهن کي غرق ڪري ٿا. مان ته چوان ٿو ويٺا آهيون پنهنجي سنڌ جي لاء سنڌ جي غريب مسڪين ماروئڙن جي لاء ڪجهه ماروئڙن جي لاء دعا گهرون جنهن جي الله سڻائي ڪري جيڪي مزور آهن بک ٿا مرن انهن جي لاء مان ته چوان ٿو دعا گهرون ته بهتر آهي ڇو جو اهي ويچارا نڪما آهن ڪم ته ڪونه ڪندا پر هاڻي رهندو پريشان ٿي ويا آهن. يار دعا ته گهرون پر خبر اٿئي ڇا آهي هو وتائي فقير جي ڳالهه آهي دعا جي در ئي سڙي وئي هاڻي اسان وارا سنڌي وڃي ڏس جنهن هوٽل تي وات پٽيو فلم اي ڪم اٿن هاڻي سڄو ڏينهن وات پٽيو ويٺا آهن هوٽلن تي ٺيڪ آهي پوء وري رڙ پيو پئن ادا مهانگائي آهي ادا اسان جي سنڌ کي ڌاريا ماڻهو کائي ويا ادا تان محنت ڪيو نه پاڻ ڇو نٿا ڪيو ويٺا آهيو چپ ڪيو ڪاٽن جا ڪپڙا پايو ها مرد ويچارا بس سڄو ڏينهن هوٽلن جي ملي مايون ويچاريون سڄو ڏينهن هو انڪم پئسن جي پٺيان لائنن ۾ خوار ذليل ٿا ڪرن مار هن کي خدا جي پئي نياڻين کي ويچارن کي وڃي ڏس ته شهرن ۾ هو احساس وارا پئسا ڏس ڪيئن ٿا ملن نياڻيون ويچاريون روڊن تي خوار لڳا پيا آهن مرد ويچارا هوٽلن تي ويٺا بس سگريٽ پيا پيئندا چانهيون پيئندا پوء مهانگائي به آهي اسان جي لاء ۽ بيروزگاري به اسان جي لاء آ. ٻاهريان ماڻهو اچي هتي ڪمائي ويندا اسان وٽ ۽ اسان وارن کي ٻرو ٿو وٺي. وري چئين الله ڏيندو کائينداسين. الله ڏيندو کائيندا الله ائين ڪيئن ڏيندو. توهان محنت ڪيو ته الله ڏيو نه. ڀلا اي منهنجي ڏسندڙن کي هي double A four you channel آ جنهن تي توهان جو هي ويڊيو لائيو نشر ٿيندو ڏسندا انهن ڏسندڙن کي ڀلا منهنجي چينل جي لاء ڪو سپورٽ جي لاء ڪو توهان چون ڀلا. ها ادا اهو اسان جو پيارو ڀاء آهي ارباب ۽ ان جو چينل آهي double A four U official ۽ انهي کي به مهرباني ڪري توهان سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن بٽڻ کي به ضرور دٻايو ۽ انشاء الله اسان توهان کي معنيٰ ڀلا ڀلا ڪلپ ڀلا ڀلا ويڊيو انشاء الله جيڪو مواد اسان وٽ ايندو ويندو اسان توهان تائين پهچائيندا وينداسين وقفي وقفي سان ۽ وڌ ۾ وڌ اسان جو سپورٽ ڪيو توهان جي وڏي مهرباني الله توهان کي خوش رکندو مهرباني. اها مان هاڻي وڃان ٿو. جهڳي گهڻي نه هڻي ۾. مون کي لڳي ٿو اها. مان هلائين ٿو. الله اڪبر ڪبيرا ول صغيرا ول زبيرا ول حبيرا.